بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته ملتان پبلک سکول اینڈ کالج کی طرف سے قاری زاہد فاروقی آپ سے مخاطب ہے کلاس ففتھ لیسن نمبر ٹو اینڈ تھری بسم الله الرحمن الرحيم پیارے بچوں ہم نے پچھلے سبق میں حروف مفردات اور مرکبات یہ ہم نے پڑھے تھے اور آج تختی نمبر ٹو کا آخری سبق یعنی حروف مرکبات کا جو آخری سبق ہے وہ پڑھایا جاتا ہے آپ توجہ اور دھیان سے پڑھیں بسم اللہ الرحمن الرحیم لا الف عین غین حمزہ عین ز غین را صاد عین ضاد عین با عین دال تا غین ذال حمزة ألف حمزة واو حمزة يا فا قاف واو قاف واو فا واو فا قاف لام قاف لام يا ف ميم ميم حميم لام ميم تاميم تاميم تا اب اس سے اگلا سبق ان حرفوں کو ہم نے حرکت سے پڑھنا ہے میں نے بتایا تھا حرکات حرکت کی جمع ہے اور حرکت کا مطلب زبر زیر پیش یعنی زبر زیر پیش کو حرکت کہتے ہیں اور یہ حروف متحرک حروف کہلائیں گے اب ان کو پڑھنے کا کیا طریقہ ہے آپ توجہ سے میرے ساتھ پڑھیے حمزہ زبر ا حمزہ زیر ای حمزہ پیش او ا ای او ہا زبر ہا ہا زیر ہی ہا پیش ہو ہا ہی ہو عین زبر ع عین زیر ع عین پیش ع ع ح زبر ح ح زیر ح ح پیش ح ح ح ح غین زبر غ غین زیر غی غین پیش غو غ غی غو خا زبر خا
خو زیر خی خو پیش خو خو خی خو قاف زبر قا قاف زیر قی قاف پیش قو قا قی قو کاف زبر کا کاف زیر کی کاف پیش کو کا کی کو جیم زبر جا جیم زیر جی جیم پیش جو جا جی جو شین زبر شا شین زیر شی شین پیش شو شا شی شو یا زبر یا زیر یی یا پیش یو یا یی یو ضاد زبر ضا ضاد زیر ضی ضاد پیش ضو ضا ضی ضو لام زبر لا لام زیر لی لام پیش لو لا لی لو نون زبر نا نون زیر نی نون پیش نو نا نی نو را زبر را را زیر ری را پیش رو را ری رو پیارے بچوں اب نماز میں سے ہم آپ کو پڑھا رہے ہیں ثنا سب سے پہلے ثنا بسم اللہ الرحمن الرحیم توجہ اور دھیان سے پڑھیں سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك یہ ثنا ہے اور اب سورۃ الفاتحہ کی مشق ہو رہی ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سورۃ الفاتحہ الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك إياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا ضالين صدق الله العظيم آج کے اس سبق کو پڑھائے ہوئے اور
जो पीछे असबाक आप पढ़ चुके हैं, ये आपका होमवर्क है। पूरे शौक़ ज़ौक़ से और तवज्जो ध्यान से आपने उनको तैयार करना है। वा आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।